ناظرين بليٽن ۾ اوهان کي ڀليڪار چئون ٿا. خبر شامل ڪنداسين نيوزيلينڊ ڀارت کي ٽين ٽيسٽ ۾ سندس هوم گرائونڊ تي وائيٽ واش ڪري ڇڏيو. نيوزيلينڊ جي ٽيم ٽين ٽيسٽ ۾ ڀارتي ٽيم کي 25 رنس تان شڪست ڏئي ڇڏي. نيوزيلينڊ پهرين بيٽنگ ڪندي ڀارت کي کٽڻ لاء 147 رنس جو هدف ڏئي ڇڏيو. نيوزيلينڊ طرفان ڏنل 147 رنس هدف جي جواب ۾ ڀارتي ٽيم 121 رنس تي ڍير ٿي وئي. نيوزيلينڊ ڀارت کي ٽن ميچز جي سيريز ۾ شڪست ڏني. خبر اوهان سان شيئر ڪيون پيا نيوزيلينڊ ڀارت کي ٽين ٽيسٽ ۾ سندس هوم گرائونڊ تي وائيٽ واش ڪري ڇڏيو. نيوزيلينڊ جي ٽيم ٽين ٽيسٽ ۾ ڀارتي ٽيم کي 25 رنس تان شڪست ڏئي ڇڏي. نيوزيلينڊ پهرين بيٽنگ ڪندي ڀارت کي کٽڻ لاء. اوهان کي آگاهه ڪيون پيا نيوزيلينڊ ڀارت کي ٽين ٽيسٽ ۾ سندس هوم گرائونڊ تي وائيٽ واش ڪري ڇڏيو. نيوزيلينڊ جي ٽيم ٽين ٽيسٽ ۾ ڀارتي ٽيم کي 25 رنس تان شڪست ڏئي ڇڏي. نيوزيلينڊ پهرين بيٽنگ ڪندي ڀارت کي کٽڻ لاء 147 رنس جو هدف ڏنو. نيوزيلينڊ طرفان ڏنل 147 رنس هدف جي جواب ۾ ڀارت ٽيم 121 رنس تان ڍير ٿي وئي. خبر اوهان سان شيئر ڪيون پيا نيوزيلينڊ ڀارت کي ٽين ٽيسٽ ۾ سندس هوم گرائونڊ تي وائيٽ واش ڪري ڇڏيو. نيوزيلينڊ جي ٽيم ٽين ٽيسٽ ۾ ڀارتي ٽيم کي 25 رنس تان شڪست ڏئي ڇڏي. نيوزيلينڊ پهرين بيٽنگ ڪندي ڀارت کي کٽڻ لاء 147 رنس جو هدف ڏنو.